دا کرونا وائرس کہ گوادر توکا یا سجیں دنیا یا پاکستان حوالہ چہ ہرچ ایکٹیویٹی بیگیں، تو اے حوالہ ءَ چہ ما گوادر توکا اے ساعت ءَ کرونا وائرس کہ استیں، کوویڈ 19 گوشنت، ایشی فوکل پرسن ءَ کم۔ اے وڑا ما گوشیں کہ ما اے وہدا تک مختلف جاگہ ءَ مئے ٹیم ما جوڑ کتا اور کوارنٹائن پلیس بھی ما جوڑ کتگاں، آئسولیشن وارڈ بھی جوڑ کتگاں اور مئے ٹیم، دو ٹیم ما جوڑ کتا، سی سائیڈ کراس بارڈر کہ استیں، ادا مخلوق باز ٹائم ءَ غلطی سرا اگر کایاں یا کسے انچیں لانچ یا اسپیڈ بوٹ وغیرہ گرگ باں، اشانی اسکریننگ حوالہ چہ اور دگہ ہم جیسا جماعت کہ ادا باں تبلیغی حوالہ چہ یا دگہ انچیں مخلوق ڈنا چہ کہ کئے مردمے آئی اسکریننگ واسطہ بھی مئے ٹیمان جوڑ کتا۔ اور بارڈر سرا بھی ایران 250 بارڈر کہ استیں، آئی بھی ما یک ٹیمے جوڑ کتا، اودا اسکریننگ پروسیس بھی جاری ہیں۔ انی بارڈر کلوز ہیں، بلے درمیانہ ٹوٹل 480، تقریباً 480 مخلوق کہ مردم اتکگاں، ہما راہداری تروا چہ لیگل، آنی ما اسکریننگ کتا۔ انگا مئے ٹیم اودا موجود ہیں، ان کیس دوبارہ اگر بارڈر پہ بہ بی تو اے ٹیم مئے تیار ہیں، 24 آور اودا ڈیوٹی ہیں۔ سیکنڈ یک ٹیمے مئے ایئرپورٹ ءَ جوڑ ایں۔ انی ایئرپورٹ ءَ روک بھی استاں چدا چہ اور آؤکیں مردم بھی استاں، آیانی بھی ما اسکریننگ کنگا ایں اور ما ڈیٹا اشانی وتی کرا ایر کنگا ایں۔ ان کیس اگر یک سسپیکٹڈ کیسے بھی گڑا مئے کرا اسپیس استیں، ما ہمودا اشاں پدا شفٹ کنیں۔ ایشی ءَ چہ علاوہ گوادر انسٹیٹیوٹ ٹیکنالوجی سینٹر انی اسٹیبلش بھی کتا ایز اے کوارنٹائن، اودا بھی یک ٹیمے ما جوڑ کتا اور آئی ءِ 24 آور ڈیوٹی اودا شیڈول بھی بنائینتا، ان کیس اگر اودا کوارنٹائن ضرورت بھی بی گڑا اودا ما شفٹ کنیں انشاءاللہ اور اودا ایشانی ڈیوٹی پراپر طریقہ چہ اسٹارٹ بی۔ دگہ یک ٹیمے ما عمانی گرانٹ ہاسپٹل ءَ بھی جوڑ کتا، اگر آئسولیشن ءِ ضرورت بہ بی، جی ڈی ہاسپٹل ءَ آئسولیشن بیگ ایں، آیانی وتی ڈاکٹر ٹیم موجود ہیں، اویلیبل ہیں، بلے عمانی گرانٹ استیں، آئی ءَ بھی ما یک ٹیمے جوڑ کتا، اگر ان کیس ضرورت بہ بی آئسولیشن واسطہ، گڑا ما مئے بیڈ وغیرہ باقی چیز تیار، ہم ہمودا پدا وتی آ ٹیم ءَ شفٹ کنیں اور مے بی یک دو روچ توکا باقاعدہ آئی ءِ ڈیوٹی ءَ بھی ما اسٹارٹ کنگا ایں۔ جی ڈی اے اسپورٹ کمپلیکس کہ استیں، آرمی کور میڈیکل آئی ٹیم کہ استیں، آ آئی ءَ را مینیج کنگیں اور اسٹیبلش بیتا۔ 40 بیڈ میل اور فیمیل وارڈ صورت ءَ 20 20 بیڈ الگ الگ ہیں، ٹوٹل 40 بیڈ ہے، کوارنٹائن پلیس ہے اور ای ہم اسٹیبلش ہیں، تیار ہیں اور اودا ڈاکٹرانی ڈیوٹی لگتگ ہیں۔ ہمے حوالہ چائنیز کہ استاں، ایسٹ بے ایکسپریس وے کیمپ کہ استیں ادا جوڑ بیتا مئے کوسٹ گارڈ ءَ چہ آتل، اشانی بھی وتی کوارنٹائن پلیس استاں اور آئسولیشن وارڈ، شش کمرہ آنی آئسولیشن ءِ گیں اور 18 کمرہ اے وہدا استیں آنی کوارنٹائن پلیس ہیں۔ آ وتی مردم ہرچی کہ چائنیز آئیگا ہیں، 20 روچ تقریباً کراچی ءَ چہ دارنت، لہتینا 14 روچ داراں اور ادا بھی ہما پیریڈ کہ استیں 14 روچ ادا بھی اشان کوارنٹائن کنگا ہیں۔ دگہ اشانی یک بھی کوارنٹائن پلیس 11 بیڈ فورٹ توکا گوادر فورٹ اتھارٹی استیں، اودا بھی جوڑ بیتا اور آیانی بھی آئسولیشن روم ریڈ کریسنٹ ہاسپٹل کہ استیں پورٹ دپا ہیں، اودا بھی اے وہدا پنچ کمرہ آنی باقاعدہ اسٹیبلش کتا ان کیس اگر آیان ضرورت بہ بی۔ اے چائنیز آنی ڈیٹیل ہیں۔ فردر نیوی ہاسپٹل کہ استیں اورماڑہ ءَ، آیانی بھی وتی ہشت کمرہ وتی کوارنٹائن جوڑ کتا اور شش کہ استیں آئسولیشن، آیاں بھی وتی ہما سسٹم بنائینتا۔ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن، ڈی سی صاحب اور آئی ٹیم ءَ بھی فردر انچیں پلیس استاں، ہوٹل ءِ صورت ءَ یا دگہ بلڈنگ ءِ صورت ءَ تیار کتگاں، اگر ان کیس ضرورت بہ بی گڑا فردر اے بڑھائینگ بیت کتگاں۔ اللہ مکن وڑیں کیسے بہ۔ باقی کرونا ءِ حوالہ ءَ چہ ما شمارا گوشگ لوٹاں کہ اے وھد ءَ تک گوادر توکا الحمدللہ کیسز نے۔ امید کنیں انشاءاللہ، شمے مدد اگر گوں بی مخلوق ءِ تو کیس نئیت ایں۔ تو مئے ہم کوشش جاری ایں، شمے ہم کوشش بہ بی۔ گپ اصل ایش ایں کہ کرونا وائرس کہ استیں، آئی واسطہ ترسگی نہ ایں۔ ہمیچو ترس انسان ءِ جستیں ہما امیونٹی کہ استیں، امیون سسٹم آ باز کمزور بی۔ اگر ان کیس اگر کسے انفیکٹڈ بہ بی یا کرونا ءِ توکا، تو ای ترس ءَ چہ آئی ءَ زیادہ اثر انداز بیت کت کن، نقصانات زیادہ باں۔ چوناہا چیزے سرا تو بترس ایت، کمزوری انسان توکا زیادہ بی۔ تو ایشی واسطہ ترسگی نے، ہمیچو تو نہ ترسے اور الحمدللہ تئی توکا امیونٹی بھی بڑی اور قدرتی نیچر ہیں کہ انسان اگر آئی توکا ترس بیم ختم بہ بی تو مقابلہ حوصلہ آئی توکا پیدا بی۔ ایشی واسطہ مارا شمارا بالکل ترسگی نے۔ کرونا ءِ زیادہ تر علامات خود بخود صحیح باں، الحمدللہ، انچو کہ عام کلگ پشانکے، ہمشی وجہ چہ مردم بالکل جوڑ بی۔ اگر کسے ءَ را اگر گٹ خراب بی یا کلگ بی، آ زیادہ تر 80، 90 پرسنٹ مریض وت جوڑ باں۔ سادہ علامتاں گوں جوڑ باں اور آ زیادہ سیورٹی نیمگا نہ رو۔ ان کیس لہتیں انچیں باں کہ 2 سے 3 پرسنٹ کہ اگر آہاں سانس ءِ تکلیفی بی یا کلگ زیادہ بڑی گڑا ہاسپٹل ءَ رجوع کت کناں و شت کت کناں، وتی ڈاکٹر ءَ گوں کنسلٹ کت کناں تو آ بہتر آئی ایڈوائز کت کناں۔ مئے کوشش ہمیش ایں کہ مخلوق ءَ را ای لاک ڈاؤن کہ بیتہ ای وہدا کہ ای یک مجبوری، ای ضروری ایں، ایشی ءَ ما شما مقابلہ بکنیں الحمدللہ۔ لاک ڈاؤن مئے شمئے پائدگ واسطہ ایں، ایشی ءِ نقصانات بظاہر تو ما شما وتارا گندگا ایں کہ بھئی، ما لوگاں محدود ایں یا کسی بازارا شت کت نہ کن یا کسی سوسائٹی وغیرہ جیسا مجلس وغیرہ باں، لیکن ایشی فائدگ سک باز ایں۔ لاک ڈاؤن ءَ چہ ای فائدگ بی کہ مزید وائرس نہ پھیلی اور ہمیچو موسم انشاءاللہ چینج بیان بی، ٹمپریچر بڑان بی تو وائرس سرا بھی بلائیں اثرے کپی اور اے مئے شمئے واسطہ بلائیں یک فائدگے بی۔ اوورآل اگر اسپتال ءَ شما اگر کسے برگ لوٹ ئے تو مئے درکاس ہمشیں کہ ایشی پجیا وتی گونڈواں زیادہ مبرے گوں اور دگہ گیشیں مردم مزیرے گوں۔ ہما مریض کہ ضرورت ایں اگر شما آئی ہاسپٹل ءَ رخ کنے گڑا ہمائی جندا ببرے تاکہ ہاسپٹل ءَ رش کم بہ بی۔ تو کوشش کنتاں کہ ہاسپٹل ءَ روگا مجبوری ءَ بروے، ڈاکٹر ءَ اے درمیان ہاسپٹل رخ بکنے، اگر روے گڑا ہما کہ تئی مریض ایں مخصوص ایں تو ہمائی ءَ بر، اگر وت شت کت کن شتریں، زیادہ ایوائڈ کنے نی۔ اور الحمدللہ انشاءاللہ، کیسز، مئے کوشش ہمشیں گراؤنڈ سرا کہ کیسز مباں، شمئے مدد اور شمئے سپورٹ مارا لوٹی اور اے تکلیفی انی گوزی رو۔ انسان ءِ بچار جانا چہ قیمتیں تریں چیز نہ ایں۔ اگر تو چگرے کہ منی جاب اور منی کاروبار وغیرہ اے وڑا متاثر ایں، آ روچا کہ انسان کہ بیمار بی یا انسان ءِ جند نہ بی، اے کار و اے جاباں ہچ فائدگ نہ ایں۔ کوشش ہمے بی کہ زیادہ تر وتا لوگان توکا محدود بکنے۔ ہرچی کہ ہما طریقہ کار، احتیاطی تدابیر کہ استاں، چونکہ شما سوشل میڈیا بھی گندے، زیادہ گپ جنگ ضرورت بھی ایشی نہ بی، منی خیال شما درست سرپدے، مرچی وقت ہر یک چیزاں ہما دست شودگ، آئی ءَ وتی باقاعدہ یک رواجے بنائینے، گونڈوانا بھی وتی لوگ مردمانا بھی درستانا فرمائتاں کہ اور ہینڈ سینیٹائزر کہ استیں آیان بھی استعمال کنگے زیادہ آیان عادت بدے، صابن گوں ما دستاں وتی شودے اور زیادہ تر وتی لوگ صفائی وغیرہ اگر کسے کجائیں بھی ہما ہوم ڈٹرجنٹ کہ استاں، صابن ہے یا کہ بلیچ ہے یا کہ پینال وغیرہ، ایشانی مددا بھی تو باقاعدہ لوگا را وتی ڈیلی بیسا تو واش کت کنے اور ڈس انفیکٹڈ کت کنے۔ تو زیادہ تر ایوائڈ کنے اور خاص طور پر یکی دومی لوگا غیر ضروری ہما ملاپ کہ استاں یا بلوچی ہما گوشاں یکی دومی لوگا روگ کہ غیر، مطلب، انچیں ضرورتے ہوں بہ بی، سکیں ضرورتے مہ بی، ہمسایگی چیزے، بلے زیادہ احتیاط کنے، لوگ توکا محدود بے، وتی گونڈوان بھی محدود بکنے تاکہ ڈیوریشن برو۔ اور انشاءاللہ امید کنے کہ کیسز نئے گوادر توکا، بلے شمئے مدد گون بی۔ دومی مئے یک ریکویسٹ ایشیں کہ شمئے کرا اگر انچیں مردمے کہ یا ہمسایگے یا کسے نوکیں آؤکیں بی یا سندھ ءَ چہ یا دگہ علاقہ چہ یا ایران ءَ چہ، پچے مردم غلطیں طریقہ ءَ چہ بھی آئیگا آیاں کہ ترشتانی ذریعہ دگہ حوالہ چہ، مارا خدا را مارا اطلاع بدے تاکہ ما ایشان اسکریننگ بکنیں۔ پرچہ اے یک خاموشیں بیماری، ضروری نہیں کسے را علامت بباں۔ لہتیں مردم انچیں ہستیں کہ علامت نہ باں، جوڑیں، بلے آئی ءَ را وائرس گونیں چکری۔ تو چو مہ بی کہ پدا خدا نہ کسا آئی ءِ وائرس ءِ یا آئی بیماری وجہ چہ کسے متاثر بی، ہمسایگ ءِ لوگ مردم۔ مارا فوری طور ءَ اطلاع بدے تاکہ فوری آئی ما اسکریننگ ءَ بکنیں اور آئی ڈیٹا ءَ بزیریں اور آئی ءَ را ہما مطابق ءَ کہ ہما ایس او پی، ہما پروٹوکول کہ استیں کرونا ءِ، ہما وڑا ما ایشرا ڈیل بکنیں۔ ما ترسے، اللہ انشاءاللہ خیر کن اور دعائیں کہ اللہ تعالیٰ مارا شمارا اے مصیبت ءَ چہ بکشی اور سجیں مسلمانانا، دنیا ءِ سجیں انسانانا انشاءاللہ کہ ترسے، ہمیچو ترسے، خوف بی، ہمیچو انسان جستیں بیماری اور ایشی آماچ بی، وتی توکا طاقت، قوت، ہمت پیدا کنے، شمے سپورٹ گوما انشاءاللہ ما ایشرا شریں وڑیا کور کن انشاءاللہ۔ اش ات واجہ ڈاکٹر عبدالواحد صاحب کہ ڈسٹرکٹ گوادر ءِ کرونا ءِ فوکل پرسن انت۔ ڈاکٹر عبدالواحد ءِ ہمچو کہ گوشگ ات کہ کرونا ءَ مترسے، بلکہ احتیاطی تدابیراں گوں کرونا ءِ مقابلہ کنے۔ لاک ڈاؤن یا لوگاں تک محدود کنگ دشمن ءِ خلاف یک جنگی حکمت عملی یے کہ وتا لوگاں بدارے۔ کرونا چہ ما طاقتور نہ بیت اگاں ما احتیاطی تدابیر بکنیں و احتیاطی تدابیر ءَ گوں ما کرونا ءِ مقابلہ کنیں۔